تاجیک ملت فرهنگی مهمترین امکانات در 4 فصل سال برای سیر و سیاحت، آزمون‌های جمهوریوی، راهنمای جامعه، خانه امید تاجیکان دنیا. تاجیکستانی آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. ассалому алайкум бинандагони гиромӣ, нашри муфассали барномаи иттилоотии ахборро мустақиман манзуратон менамоем. Дар студия манучер маҳкамзода. صبح امروز پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با سفر کاری به ناحیه خوالینگ ولایت ختلان تشریف آورده با فعالیت یک قطار انشاءات مهم جشنی و روند کارهای سازندگی آغاز بخشیدند. در آغاز سفر سرور دولت محترم امامعلی رحمان بینوی نوسازی شده فرودگاه ناحیه خوالینگ را مورد بهره برداری قرار داده به سطح و صفت کارهای انجام یافته و سهم صاحبکاران وطن دوست در آبادانی کشور بهای بلند دادند. صبح 20 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان با مقصد افتتاح یک قطار انشاءات جشنی، گذاشتن سنگ اساس به ساختمان انشاءات آینده، صحبت با مردم کسب و کار گوناگون و شناسایی به واسطه با وضع زندگی اهالی به ناحیه خوالینگ ولایت ختلان تشریف آوردند. در فرودگاه ناحیه خوالینگ که به استقبال شایسته از جشن 35 سالگی استقلال دولتی تاجیکستان به طور ایدانه آراسته شده است، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را رئیس ولایت ختلان و مسئولان و نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی محلی با احترام و صمیمیت بی اندازه پیشواز گرفتند. در آغاز سفر کاری به ناحیه خوالینگ ولایت ختلان، پیشوای ملت محترم امامعلی رحمان نخست بینای مأموری فرودگاه خوالینگ را پس از نوسازی مورد بهره برداری قرار دادند. اطلاع داده شد که ترمیم و نوسازی بینای مأموری فرودگاه در پیروی به سیاست بنیادکارانه حکومت کشور از جانب صاحبکاران همت بلند ناحیه به خاطر آبادی وطن و منتظم بهتر نمودن صفت زندگی اهالی انجام داده شده است. انشاءات خوش‌طرح و زمانوی در دایره تدبیرهای آبادانی به استقبال جشن مقدس ملی 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با رعایت طلبات معاصر معماری و عنصرهای ملی بنیاد گردیده، در آن برای کارمندان و متخصصان شرایط مساعد کاری فراهم است. باعث افتخار و سرفرازی ساکنان ناحیه خوالینگ است که همساله با تشبث و توجه خاص پیشوای معظم ملت محترم امامعلی رحمان در دیار ما انشاءات‌های نو و زمانوی مورد استفاده قرار می‌گیرند. سیاست سازنده و توجه پیشوای معظم ملت محترم امامعلی رحمان است که ناحیه خوالینگ سال از سال آباد و زیبا و پیشرفته می‌شود. افتتاح فرودگاه نه تنها یک انشاءات بلکه یکی از قدم‌ها و رمزی استوار به سوی آینده درخشان ناحیه خوالینگ می باشد. برای این هم مقامخواری ها از نام جوانان و تمام ساکنان ناحیه اظهار سپاس می نماییم. بینای مأموری فرودگاه از حجره‌های برهوای کاری، تالارهای انتظاری، جلسه و قبول و گسیل مسافران، اینچنین مهمانخانه عبارت بوده انفراساختار آن برای خدمت رسانی به مسافران موافق گردانیده شده است. چیزی که ما امروز شاهد گشتیم با تشبث سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان فرودگاه نو ناحیه خوالینگ شده به استفاده داده شد. این هم باعث افتخار است. در بینای نو شرایط بود باش کار و فعالیت در صفت بلند مهیا است. در فرودگاه ناحیه خوالینگ خط سیر دوشنبه خوالینگ دوشنبه کار و فعالیت نموده ایستاده است. در آینده ما هم کوشش میکنیم که کار و فعالیت خود رو باز هم خوبتر و بهتر
برای مونده و به پیش بریم. تاکید گردید که این لایحه را میتوان همچون نمونه با تکمیل علاوگی در بنیاد فرودگاه‌های محلی دیگر شهر و ناحیه‌ها استفاده کرد. ضمن بازدید از شرایط کاری بنای فرودگاه سرور دولت محترم امامعلی رحمان به صفت کارهای ساختمانی بهای بلند داده اقدام سازنده صاحبکاران وطن دوست را در عملی‌گردانی تدبیرهای آبادانی و سازنده کشور شایسته تحسین خواندند. در دایره سفر کاری به ناحیه خاولینگ پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهرک مونکی کارگاه نوی استحصال محصولات شیری عصر وحدت را مورد استفاده قرار دادند. کارخانه معاصر با اقتدار استحصال تا 360 تن محصولات شیری در یک سال نه تنها به تامین بازار با محصولات باصفت مساعدت می‌کند، بلکه برای ساکنان محلی جایهای نوی کاری نیز فراهم آورده است. 20 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در شهرک مونکی ناحیه خاولینگ به فعالیت کارگاه استحصال محصولات شیر عصر وحدت آغاز بخشیدند. در این کارگاه نوی صنعتی استحصال زیاده از 10 نامگوی محصولات شیری به راه مانده شده است. کارگاه نوی استحصالی در ناحیه خاولینگ در زمینه دستور و هدایت‌های سرور دولت محترم امامعلی رحمان از جانب صاحبکار وطنی جمعخان قاسموف با مقصد تأمین اهالی با محصولات طبیعی و از جهت اکولوژی تازه و بی‌ضرر بنیاد گردیده است. در کارگاه برای کارکرد و ذخیره محصولات دیگ‌های از 1 تا 10 تانگی موجود می‌باشند. بعد مورد استفاده قرار گرفتن کارگاه نوی صنعتی 20 ساکن محلی با کار دائمی تأمین گردیدند. بخشیده با 35 سالگی استقلال جمهوری تاجیکستان جمعیت دارای مسئولیتش محدود عصر وحدت تصمیم گرفتیم که یک کارخانه شیری خاولینگ در ناحیه خاولینگ ساخته به استفاده دهیم و در آینده هم نیت داریم که یک کارخانه حسیبی خاولینگ ساخته به استفاده دهیم. ما خرسند از آن هستیم که حکومت جمهوری تاجیکستان صاحبکاران را دستگیری می‌نماید و ما کوشش می‌نماییم که باز هم در آینده برای رشد و نموی وطن در آینده کوشش داریم که هرچی کارخانه‌های صنعتی بنیاد نماییم تا که شهروندان آزادانه در وطن کار و فعالیت نمایند. اقتدار استحصالی کارگاه کارکرد محصولات شیری در یک ماه 30 تانه و در یک سال تا 360 تانه محصولات شیری از جهت اکولوژی تازه و خوش‌صفت را تشکیل می‌دهد. اطلاع داده شد که محصولات کارگاه تحت تمغه ملی عصر وحدت در ظرف‌های حجمشان گوناگون در بازارهای داخلی کشور به فروش برآورده می‌شود. ضمن شناسایی با خط استحصالی پیشوای ملت محترم امامعلی رحمان برای رعایت قاعده‌های بی‌خطری هنگام کارکرد و بندوبست محصولات شیری اینچنین مطابق نمودن استحصالات به استانداردهای ملی و بین‌المللی به مسئولین دستور و توصیه‌های مشخص دادند. یادآور شدن به مورد است که شیر برای فعالیت کارگاه از فرمای چارواداری خودی دسترس گردیده همزمان در نظر است که برای تأمین فعالیت منتظم آن با ساکنان محلی نیز همکاری برآ مانده می شود. محصولات دسترس شده قبل از کارکرد در آزمایشگاهی که مطابق به طلبات و معیارهای بین المللی جهازانیده شده است مورد سنجش پوره قرار داده می شود. باعث افتخار و سرفرازی است که امروز با تشریف پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در ناحیه خاولینگ کارخانه شیر خاولینگ به استفاده داده شد و من امروز در این کارخانه به حیث تشخیصگر کار و فعالیت می کنم و مینداری صمیمانه خیش را به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان میرسانم که برای ما زنان و بانوان چنین کارخانه های نو و زمانوی به استفاده داده شد و به معاش خوب و دائمی تامین کرده شد که ما زنان و بانوان می توانیم در وطن عزیزمان آزادانه کار و فعالیت نماییم. این همه ثمره استقلالیت و تنج و امانی در وطن عزیزمان می باشد. سرور دولت محترم امامعلی رحمان پس از شناسایی با روند استحصالات در همین جا با لایحه بنیاد کارگاه استحصال حسیب نیز شناس شدند. اطلاع داده شد که کارگاه استحصال حسیب در کوچه رودکی شهرک مونکی ناحیه خاولینگ از جانب همین صاحبکار وطنی
بنیاد گردیده با شرایط ضروری استحصالی و کاری مجهز کرده خواهد شد. در این کارگاه که دارای اقتدار کارکرد 1 تن گوشت در یک شبانه روز خواهد بود، 20 ساکن محلی با کار دائمی تامین می شوند. همچنین صاحبکار دارای فرمای چارواداری با زیاده از 20 سرگاو شیری ذات سیاه‌حالا و 100 سرگاو ذات شویدی می باشد که این به دسترس نمودن گوشت و شیر به این دو کارگاه امکان می دهد. در دایره سیاست اجتماعی دولت و توجه پیوسته به قشرهای آسیب‌پذیر جامعه در دهه شیخ میزان ناحیه خاولینگ آسایشگاه نو برای یتیمان و معیوبان با اشتراک پیشوای ملت محترم امام علی رحمان به استفاده داده شد. همچنین در همین جا پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان به طور فاصلوی به فعالیت یک قطار انشاءات دارای اهمیت مهم اجتماعی و خدمت‌رسانی آغاز بخشیدند. این اقدام در دایره سیاست بنیادکارانه دولت و حکومت جهت فراهم آوردن شرایط ارزنده تحصیل، خدمت‌رسانی و رشد اجتماعی اهالی عملی گردید. 20 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان در ادامه سفر کاری به ناحیه خاولینگ به دهه شیخ میزان تشریف آورده آسایشگاه برای یتیمان و بی‌پرستاران را که از جانب صاحبکار وطنی رحم‌الدین کریموف به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان بنیاد گردیده است مورد استفاده قرار دادند. بینای آسایشگاه از 20 حجره خواب، حجره‌های کاری، تالارهای مجهز برای آموزش هنرهای دوزندگی، دوریدگری و رسمکشی، کتابخانه، حمام، حجره طبی و انبار برای نگهداری محصولات عبارت میباشد. بخشیده به جشن ملی 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان، ما صاحبکاران جمعیت دارای مسئولیتش محدود گنج وحدت تصمیم گرفتیم که در ناحیه خاولینگ یک آسایشگاه نو و زمانوی برای یتیمان و بی‌پرستاران به استفاده دهیم. امروز با اشتراک پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان مورد استفاده قرار گرفت. ما صاحبکاران جوان مینداری خیش را به پیشوای ملت محترم امام علی رحمان میرسانیم که پیوسته ما صاحبکاران را دستگیری مینمایند و من بعد کوشش مینماییم که برای آبادی و گل شکوفانی وطن خیش سهم ارزنده خود را گذاریم. در حولی آسایشگاه 2 حوض آبازی، میدانچه‌های فوتبال و والیبال و میدانچه بازی کودکان بنیاد گردیده است که برای فراهم آوردن شرایط مساعد استراحت، آموزش و فراغت یتیمان و بی‌پرستاران مساعدت می‌نماید. اینچنین در مساحت 40 صد زمین گرمخانه تشکیل شده است. در آسایشگاه 30 ساکن محلی با کار دائمی تامین گردیدند. بنیاد چنین مؤسسه اجتماعی نمونه روشن تطبیق سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان بوده برای بهتر گردیدن شرایط زندگی، تعلیم و تربیت، نگهبانی و فراغت یتیمان و بی‌پرستاران زمینه خوب فراهم می‌آورد. همچنین تاکید گردید که استفاده درست و با ثمر این انشاءات خوشطرح زمانوی در همکاری با مقامات محلی و جمهوریوی ساحه معارف به راه مانده شود. خوشحالی ما آموزگاران امروز حد و کنار ندارد، چون که ما صاحب یک بینای آسایشگاه نو و زمانوی برای یتیمان گردیدیم که با تشریف پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای معظم ملت مورد استفاده قرار گرفت. سرور دولت محترم امام علی رحمان با شرایط مهیا گردیده در این مؤسسه اجتماعی شناس شده به اقدام صاحبکاران وطنی و سطح و صفت کارهای انجام یافته بهای بلند دادند. به مسئولان آسایشگاه جهتی در سطح بلند به راه ماندن خدمت‌رسانی، مهیا نمودن شرایط مناسب تربیت، تأمین نگاهبین همه‌جانبه و ظاهر نمودن غمخواری دائمی نسبت به یتیمان و معیوبان توصیه‌ها داده شد. 20 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان در دایره سفر کاری به ناحیه خاولینگ یک قطار انشاءات مهم اجتماعی و خدمت‌رسانی را به طور فاصلوی مورد استفاده قرار دادند. در محله ساختمانچی شهرک مونگ پس از تأمین و نوسازی پرره
مؤسسه تحصیلات میانه عمومی رقم 6 به نام ابراهیم رحیمزاده به استفاده داده شد. مؤسسه دارای 25 سیبخانه، مجلسگاه، تالار ورزشی و دیگر شرایط ضروری تعلیم و تربیت بوده برای 1280 خواننده در 2 بس پیش بینی شده است. همزمان در دهه علادره بینای نوی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 35 مورد بهره برداری قرار گرفت. انشاءات از سیبخانه‌های با وسایط مهم تعلیمی، مجهز و دیگر انفراستراکچور ضروری عبارت بوده برای 600 خواننده در 2 بس پیش بینی شده است. لایحه این مؤسسه نمونوی بوده. همین گونه مکتب‌ها الکی در 3 دهه ساخته شده است و طبق نقشه در 6 دهه دیگر نیز باید بنیاد یابد. با مورد استفاده قرار گرفتن این 2 مؤسسه تعلیمی در ناحیه خاولینگ برای قریب 2000 خواننده در 2 بس امکانیت‌های نوی تحصیل مهیا گردیده است. در ادامه تدبیرها بینای نوی علاوگی مأموری شعبه وزارت کارهای داخلی در ناحیه خاولینگ و میدانچه ورزشی نزد آن به استفاده داده شد. انشاءات از 9 اتاق کاری و تالار مجلسی عبارت بوده با تجهیزات معاصر خدمترسانی تأمین گردیده است. همچنین در دهه دره مختار مجمع ورزشی نو که از جانب صاحبکار وطنی عبدالله حسنوف بنیاد گردیده است افتتاح گردید. مجمع دارای تالارهای ورزشی، میدانچه فوتبال، حوض شناوری، حجره‌های استراحتی و دیگر انشاءات یاری رسان بوده بر رشد ورزش و تشکیل استراحت فعال نگرانده شده است. افتتاح انشاءات مذکور ادامه تدبیرهای سازنده و بنیادکاری به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان بوده برای بهتر گردیدن سطح خدمترسانی اجتماعی، تحکیم انفراستراکچور محلی و تأسیس جایهای نو کاری زمینه فراهم می‌آورد. 20 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به طور فاصلوی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 6 به نام ابراهیم رحمانزاده را در محله ساختمانچیان جماعت شهرک مونکی ناحیه خاولینگ پس از تعمیر و نوسازی کلی مورد بهره برداری قرار دادند. مؤسسه تعلیمی مذکور در دایره عملیگردانی نقشه چاره‌بینی‌ها آید به کارهای آبادانی و سازندگی برای سالهای 2022-2026 و به استقبال سزاوار جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان از جانب صاحبکاران سخاوتپیشه ناحیه از تعمیر اساسی برآورده شده، در آن برای قبول 1280 خواننده در 2 بست شرایط ضروری تعلیم مهیا گردیده است. من گیرنده استیپندیای پرزیدنتی اشتراکچی آزمون جمهوریوی فروغ سپیدانوی کتاب است و برنده المپیادهای فنی بوده همیشه به غمخوری‌های دولت و حکومت با بهای خوب و اعلی و رفتار نمونوی تحصیل می‌نمایم. امروز شادی ما خوانندگان حد و کنار ندارد. تشکیل این بارگاه علم و معرفت برای ما بهترین تحفه در سال خوانش است. بینای مؤسسه تعلیمی خوشطرح و برهوا بوده از 25 صنفخانه تعلیمی به مانند صنفخانه‌های مخصوص برای فن‌های دقیق و هنر آموزی، مجلسگاه با 300 جای نشست، ورزشگاه بالا پوشیده، تالار ورزشی، 14 حجره کاری و آشخانه عبارت میباشد. امروز برای اهل معارف ناحیه خاولینگ روز تاریخی و خاطرمان میباشد. با شرافت سیاست خردمندانه و توجه دائمی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان نسبت به ساحه معارف در ناحیه ما چنین یک مؤسسه زمانوی تعلیمی به استفاده داده شد. این مؤسسه 2 آشیانه برای تحصیل 640 نفر خواننده در یک بس پیش بینی گردیده با تمام شرایط ضروری تعلیم و تربیت تامین میباشد. در مؤسسه 22 صنفخانه، 3 کابینت فنی، آزمایشگاه زمانوی فعالیت خواهد کرد. کابینت‌های شیمی، فیزیک، تکنولوژی اطلاعاتی و لنگافانی با تجهیزات معاصر مجهز بوده برای بلند برداشتن سطح دانش و رشد تفکر خوانندگان امکانیت وسیع فراهم می‌آورند. فراهم آوردن شرایط بهتری کار و تحصیل و به طلبات زمان معاصر موافق گردانیدن مکتب‌های تحصیلات میانه عمومی ناحیه خاولینگ چون در دیگر شهر و ناحیه‌های کشور به افتخار 35 سالگی استقلال دولتی در سطح بلند راه‌اندازی گردیده است. هدف اساسی اقدامات مذکور بلند برداشتن صفت تعلیم، دانش آموزی نورسان و تیار کردن متخصصان کسبی در ساحه‌های گوناگون جامعه میباشد.
سرور دولت محترم امامعلی رحمان به صفت کارهای انجام یافته مؤسسه تعلیمی بهای بلند داده سهم ارزشمند صاحبکاران وطن دوست را در بنیاد مؤسسه‌های تعلیمی و رشد ساحه معارف نظررس ارزیابی نمودند. ضمن سفر امروزه پیشوای ملت به ناحیه خاولینگ در مجموع 2 مؤسسه تعلیمی برای 1760 خواننده مورد استفاده قرار گرفت. باعث ذکر است که حکومت جمهوری تاجیکستان در زمان صاحب استقلالی کشور به حل مسئله‌های رشد ساحه معارف، فراهم آوردن شرایط معاصر برای تعلیم و تربیت نسل‌های آینده‌ساز وطن و آماده نمودن متخصصان بسیار اقدامات سازنده و به آینده نگرانیده شده را عملی می‌نماید. در همین زمینه در تمام شهر و ناحیه‌های جمهوری مکتب‌های نو و زمانوی ساخته به استفاده داده می‌شوند. از جمله در ناحیه خاولینگ از سال 2000 تا ماه ایون سال 2026 49 مؤسسه تحصیلات میانه عمومی بنیاد و از نوسازی گردیده مورد استفاده قرار دارند. با فراهم آوردن شرایط جهت رشد انفراساختار مؤسسه‌های تعلیمی بنیاد و از نوسازی شرایط ارزنده تحصیل، سطح و صفت تعلیم بهتر گردیده، خوانندگان مؤسسه‌های تعلیمی ناحیه در آزمون‌ها و المپیادهای فنی، آزمون‌های جمهوریوی اشتراک فعالانه داشته به نتیجه‌های نظررس نائل گردیدند. در دایره تطبیق سیاست سازنده حکومت جمهوری تاجیکستان در سمت رشد معارف، آمادگی‌ها به استقبال جشن فرخنده 35 ساله استقلال دولتی، ساختمان بناهای علاوگی در نزد مؤسسه‌های تحصیلات میانه عمومی رقم 8 13 17 48 و 51 با مرام ادامه داشته تا دوره سال تحصیلی 2026-27 مورد استفاده قرار داده می شوند که این مشکلات نارسایی جای نشست برای خوانندگان را به اندازه زیاد برطرف می گرداند. ضمن به طور آنلاینی به استفاده دهی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 6 پیشوای ملت محترم امامعلی رحمان با مسئولان ساحه معارف در ناحیه برای استفاده با ثمر از شرایط خوبی مهیا گشته و بلند برداشتن صفت تعلیم و تربیت نسل نورس دستور و توصیه‌های سودمند دادند. 20 ایون در دایره سفر کاری به ناحیه خاولینگ پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به طور فاصلوی بینای مؤسسه تحصیلات میانه عمومی رقم 35 دهه ایلاددره را که پس از ترمیم کلی از نو مورد بهره برداری قرار گرفت افتتاح نمودند. به سرور دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که ترمیم کلی مؤسسه مذکور در دایره تدبیرهای آبادانی و سازندگی به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان انجام داده شده است. مؤسسه تحصیلات میانه عمومی رقم 35 در تعلیم و تربیت فرزندان دهه ایلاددره و محله‌های اطراف نقش مهم داشته، با در نظر داشت افزایش شماره خوانندگان و ضرورت بهتر نمودن شرایط تحصیل به ترمیم کلی فرا گرفته شد. بینای مؤسسه از 10 صنفخانه تعلیمی، حجره‌های کاری و دیگر اتاق‌های یاریرسان عبارت بوده. بعد انجام کارهای نوسازی برای 600 خواننده در 2 بست پیش بینی شده است. لایحه این مؤسسه نمونوی بوده، همین گونه مکتب‌ها الکی در 3 دهه ساخته شده است و طبق نقشه در 6 دهه دیگر نیز باید بنیاد یابد. برای اهل آموزگاران و خوانندگان مؤسسه تحصیلات میانه عمومی رقم 35 و تمام ساکنان محل روزی بسیار فرح بخش، تحریکی و خاطرمان می باشد. با افتتاح بینای نوی مؤسسه آرزوی دیرینه ما عملی گردید. در جریان کارهای تجدید قسم‌های داخلی و بیرونی بینا پوره نوسازی شده. صنفخانه‌ها با تجهیزات ضروری تعلیمی تأمین کرده شدند. همچنین صحن مؤسسه آباد و زیبا گردانده شده. برای آموزگاران و خوانندگان محیط مناسب برای تعلیم و دانش‌اندازی فراهم آورده شده است. در اساس دستور سپارش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان امروز در دهه ایلاددره ناحیه خاولینگ مؤسسه عبارت از 10 صنفخانه و برای 480 خواننده مورد استفاده قرار گرفت. انشاءات مذکور با تمام تجهیزات‌ها و سیستم گرم‌دهی مجهز گردانیده شده است. رشد ساحه معارف و فراهمسازی شرایط ارزنده تحصیل برای نسل نورس
از سمت‌های افضلیت‌ناک سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان به حساب رفته. نوسازی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 35 برای بلند برداشتن صفت تعلیم، تربیت نسل دانشمند و صاحب معرفت و آماده نمودن جوانان وطن دوست و صاحب کسب زمینه مساعد فراهم می‌آورد. 20 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در دایره سفر کاری به ناحیه خاولینگ به طور فاصلوی مجمع معاصر ورزشگاه را در دهه دره مختار به استفاده دادند. به سرور دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که مجمع ورزشی از جانب صاحبکار وطنی حسن و عبدالله در دایره نقشه چهاربینی‌ها به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان بنیاد گردیده است. انشاءات مذکور از 26 حجره استراحتی، آشخانه، میدانچه فوتبال، حمام، حوض شناوری، تالارهای ورزشی و انبار برای نگهداری محصولات عبارت بوده. برای برگزاری مشق و تمرین و استراحت ورزشکاران تمام شرایط ضروری فراهم آورده شده است. در دایره تدبیرهای آبادانی و سازندگی بخشیده به جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در ناحیه خاولینگ یک مجمع ورزشی معاصر در موضع بسیار خوشبود و هوای دره مختار مورد استفاده قرار داده شد. مجمع ورزشی معاصر برای مشق گذرانی ورزشکارانی که به این موضع می آیند و تمرین های همروزه‌شان را می‌گذرانند آماده کرده شده است. کارهای ساختمانی در انشاءات ماه می سال 2025 آغاز گردیده، آن بر رعایت طلبات معاصر معماری و شهرسازی و با صفت بلند بنیاد شده است. من میnnتداری خودم را به پیشوای معظم ملت میرسونم که به ما چنین تالارهای ورزشی را مهیا نموده. ما من بعد تمرین‌های خودمون رو در این تالار ورزشی گذرانده و مشق‌های خودمون رو همه روزه زیاد میکنیم و کوشش میکنیم که در مسابقات جمهوری و سطح بین‌المللی اشتراک نموده پرچم دولت عزیزمون رو بلند برداریم. حجره‌های کاری و تالارهای تمرینی با تجهیزات معاصر ورزشی پوره مجهز گردیده برای کارمندان و ورزشکاران شرایط مساعد فعالیت مهیا کرده شده است. در جریان کارهای ساختمانی زیاده از 20 نفر ساکن محلی با جای کار موقتی و معاش خوب تأمین گردیده. بعد به استفاده دادن انشاءات 12 نفر با جای کار دائمی تأمین شدند. 20 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن سفر کاری به ناحیه خاولینگ بینای مأموری شعبه وزارت کارهای داخلی در ناحیه را به طور فاصلوی مورد استفاده قرار دادند. بینای مذکور از جانب ریاست ساختمانی وزارت کارهای داخلی در دایره تدبیرهای سازندگی به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با طلبات شرایط معاصر بنیاد شده است. طور اطلاع داده شد بینای نوی شعبه وزارت کارهای داخلی در محله اسماعیل سامانی شهرک مونگ جایگیر بوده در مساحت 644 متر مربع بنیاد شده است. انشاءات دارای 19 اتاق کاری و تالار مجلس با 60 جای نشست می باشد. امروز باعث سرفرازی است که با سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به ناحیه خاولینگ یک قطار کارخانه و انشاءات های مهم به استفاده قرار داده شد. باعث سرفرازی است که در ناحیه خاولینگ بینای نو و زمانوی با تجهیزانیدن همه دستگاه و تکنولوژی های حاضر زمان در شعبه وزارت کارهای داخلی در ناحیه خاولینگ مورد استفاده قرار داده شد. در جواب با این غمخواری های پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان کارمندان ملیسیا را ضرور می آید که صدقاً با وطن، ملت و پرزیدنت جمهوری تاجیکستان خدمت نمایند. همین را قید کردن ضرور است که میلیسیای تاجیک برای تأمین ترتیبات جمعیتی و امنیت دولت و با پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان صادق بود، صادق هست و صادق میماند.
هنگام بنیاد انشاءات به طلبات معماری و استانداردهای معاصر خدمترسانی توجه مخصوص ظاهر شده، تمام حجره‌های کاری پرره با میز و کرسی، تجهیزات تکنیکی و تکنولوژی‌های نوی زمانوی تامین کرده شدند. تالار مجلس و حجره‌های کاری با تکنیک کامپیوتری، واسطه‌های علاقه، کامراهای نظارتی و دیگر تجهیزات ضروری مجهز بوده برای فعالیت ثمرناک و بلند برداشتن سطح خدمترسانی کارمندان مساعدت می‌نمایند. ما با احساس بلند احترام و قدردانی به اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان برای سیاست خیرتمندانه و صلح و ثبات، وحدت ملی و رشد استوار کشورمان اظهار منتداری می‌نمایم. همزمان من شخصا از نام خود و از نام هیئت شخصی شعبه وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ناحیه خاولینگ برای افتتاح چنین یک بینای نوی زمانوی که با تمام تکنیک و تکنولوژی معاصر مجهز گردیده است اظهار سپاس می‌نمایم. بینای مذکور در دایره نقشه چهاربینی‌های آبادانی و سازندگی بخشیده به جشن 35 سالگی استقلال دولتی بنیاد گردیده و بهتر گردیدن شرایط خدمتی کارمندان شعبه زمینه مساعد فراهم می‌آورد. در سین بینا میدانچه معاصر ورزشی برای بازی فوتبال بنیاد گردیده است. فراهم بودن چنین شرایط امکانیت می‌دهد که کارمندان شعبه در برابر اجرای وظیفه‌های خدمتی به سلامتی و بلند برداشتن آمادگی جسمانی خود نیز توجه بیشتر ظاهر نمایند. پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن سفر کاری به ناحیه خاولینگ در دهاتی به نام غفار میرزا دهکده سیاحی را که موضع نوبنیاد سیاحی و تماشای و فراغت است مورد بهره برداری قرار دادند. همزمان در آخر بازدید از ناحیه خاولینگ ولایت ختلان پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان از باغ اینتنسیوی که در مساحت 10 هکتار زمین تل و تپه‌های بلند دامن پهن کرده است دیدن نمودند. 20 ایون پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان ضمن سفر کاری به ناحیه خاولینگ در دهات به نام غفار میرزا دهکده سیاحی را که موضع نوبنیاد سیاحی و تماشای فراغت است مورد بهره برداری قرار دادند. ساختمان انشاءات از ماه مارس سال 2025 آغاز گردیده در مهلت معین شده در مساحت بیش از 1 هکتار از جانب صاحبکار وطنی حسنزاده عبدالله با صفت بلند به انجام رسانیده شد. در جریان کارهای ساختمانی 85 نفر با کار موقتی تامین شده، بعد به استفاده دادن آن 20 ساکن محلی با کار دائمی تامین گردیدند. در اساس سفر کاری اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به ناحیه خاولینگ در دهه دهن شال دهکده سیاحی مورد استفاده قرار داده شد. دهکده سیاحی در حدود زیاده از 1 هکتار زمین بنیاد کرده شده است. اما هدف و مقصد اساسی این دهکده پیش از همه جلب آمدن سیاحان داخلی و خارجی می باشد. ما همچون صاحبکاران وطنی همیشه کوشش می‌کنیم که سیاست پیشگرفته پیشوای معظم ملت رو برای رشد نمودن ساحه سیاحی در عرصه نه تنها جمهوری تاجیکستان بلکه بیرون از جمهوری تاجیکستان و سهم خود را گذاریم. دهکده سیاحی در قسم جنوب و شرقی ناحیه خاولینگ از مرکز ناحیه در مسافه 9 از 15 کیلومتر جایگیر بوده، دارای آشخانه برهوا با 50 جای نشست در یک وقت، موضع گلخن افروزی با معماری تاریخی، جایهای بازی و دلخوشی و راهرو و گلگشت‌های نظرروا می باشد. در سالهای آخر رشد سیاحی همچون یکی از سمت‌های مهم اقتصادی ملی مورد توجه خاص قرار گرفته برای معرفی تاریخ، فرهنگ و طبیعت ناتکرار تاجیکستان زمینه‌های مساعد فراهم آورده می‌شوند. در همین راستا دهکده سیاحی با مقصد معرفی طرز حیات سنتی مردم تاجیک بنیاد گردیده در آن نمونه‌های بهترین معماری ملی تجسم یافتند. بناها و انشاءات دهکده با اسلوب عنعنوی ساخته شده، شکل و نمود آنها به خانه‌های قدیمی تاجیکان شباهت دارند. استفاده عنصرهای ملی در طرح بناها، ایوان‌های کنده‌کاری، دیوارهای آرایافته و محیط زیبای اطراف به این موضع حسن و طراوت خاص بخشیده است.
نقش دهکده سیاحی در جلب سیاحان داخلی و خارجی نظررس ارزیابی می شود. موجودیت چنین مجمع امکان می دهد که مهمانان نه تنها از منظره‌های زیبای طبیعت ناحیه بهره برند، بلکه با فرهنگ و تمدن باستانی تاجیکان از نزدیک شناس شوند. این اقدام می تواند شماره سیاحان را افزایش داده، بر رشد خدمترسانی، تأسیس جایهای نوی کاری و بهتر گردیدن وضع اقتصاد محلی مساعدت نماید. ضمن شناسایی پیشوای ملت محترم امام علی رحمان به سطح و صفت کارهای انجام یافته بهای بلند داده، آن را نمونه خوب استفاده امکانات‌های سیاحی و احیای عنعنه‌های ملی ارزیابی نمودند. همچنین تأکید کردند که بنیاد چنین مرکزها برای معرفی تاجیکستان صاحب استقلال در عرصه بین المللی اهمیت کلان داشته، می توانند در جلب بیشتری سیاحان خارجی سهمی نظررس گذارند. پس از افتتاح دهکده سیاحی به پیشوای ملت محترم امام علی رحمان نمونه دستاوردهای کشاورزان ناحیه معرفی کرده شد. در نمایشگاه محصولات گوناگون کشاورزی از جمله میوه و سبزیجات تر و تازه، پالزی‌ها، عسل و دیگر محصولات استحصال محلی به معرض گذاشته شدند. ضمن بازدید به نتیجه‌های مهنت دهقانان و امکانات‌های رشد بخش اگراری ناحیه توجه مخصوص ظاهر گردید. تاکید شد که استفاده ثمرناک زمین و افزایش حجم استحصال محصولات وطنی برای تأمین امنیت آذوقه‌واری اهمیت کلیدی دارد. در آخر بازدید از ناحیه خاولینگ ولایت ختلان، پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان از باغ اینتنسیوی که در مساحت 10 گکتار زمین تل و تپه‌های بلند دامن پهن کرده است دیدن نمودند. اطلاع داده شد که باغ سیب 3 سال پیش بنیاد یافته، امسال الکی درختان آن حاصل فراوان دارند. با استفاده از امکانات اقلیم و طبیعت زیبا و ناتکرار این موضع، باغداران امید دارند که از درختان سیب حاصل فراوان خوشصفت به دست آورند. در این موضع خوشباد و هوای ناحیه خاولینگ که اقلیمش برای درختان میوه دهنده مساعد می باشد، همچنین درختان خوچ، آلوچه، گلاس و غیره پرورش می یابد. ضمن صحبت با کارگران، رهبر دولت محترم امام علی رحمان با باغداران درباره رعایت قاعده‌های اگروتکنیکی و جاری نمودن اصول‌های معاصر باغپروری دستور و توصیه‌ها دادند. در دوره سفر کاری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان به ناحیه خاولینگ انشاءات گوناگون تعیینات مورد بهره برداری قرار گرفتند که در بهتر گردیدن سطح و صفت زندگی اهالی دهات نقش مهم دارند. امروزها در ناحیه به استقبال جشن بزرگ ملی 35 سالگی استقلال دولتی کارهای آبادانی و سازندگی با مرام ادامه دارند. در دایره سفری کاری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان به ناحیه خاولینگ ولایت ختلان، رهبریت ولایت ختلان، ناحیه و نمایندگان حکومت جمهوری تاجیکستان در دهه لاهوتی دهات لاهوتی خط آب نوشاکی را به استفاده دادند. زیاد شدن طلبات به آب نوشاکی و بهتر گردیدن اینفراستراکچور در دهات ضرورت آوردن خط علاوگی آب نوشاکی را به میان آورده بود. باعث خوشنودی است که در دهه لاهوتی جامعه دولت ناحیه خاولینگ خط آب نوشاکی کشیده شد. باعث افتخار است که در این دوره مشکلات مردم حل و فصل گردیده، جهت سانیتاری و بهداشت مردم هم بهتر گردیده ایستاده است. آب از عمق 90 متر توسط کندن 2 چاه عمودی برآورده شده. در این برابر علاوه از مسافه 8 کیلومتر آبی خودجاره توسط قبور قطرش 140 سانتی متر آورده شده است. برای انجام سریوقتی کارها در این سمت در برابر جلب مبلغ‌های شریکان رشد هر یک ساکن باننگ دهه سهم گذاشتند. آب منبع حیات است. آب زندگی انسان است. آب روشنایی دل است. چقدر ما برای خرسندیم باز برای ما کمتر است. بسیار از زحمت کشته همه را برای بسیار خرسند است. دستگیری شخص خیرمند پیشوای معظم ملت همه زحمت برای مردم کوهستان میکشه. ما با زندگی روز به روز بیشتر. این یک ثمره و زحمت کشته رهبر دولت است. ما با افتخار داریم. حضور و منتداری از نام تمام مردم دهه لاهوتی نسبت به منتداری بیان میکنیم.
با توسعه شخصانی کاردیده و تجربه‌دار در قسمت بالایی دهه ظرف حجمش 200 تنگی برای ذخیره نمودن آب نصب کرده شده است که در آن به هر کوچه در علاهیدگی خط آب گذرانده شده است. رسیدن آب نوشاکی در دهه لاهوتی برای ساکنان خرسندی دهچند بخشید و آنها ابراز می‌دارند که در آینده نیز دیگر کارهای آبادانی را انجام می‌دهند. در دایره سفری کاری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به ناحیه خاولینگ ولایت ختلان راهی اهمیت محلی داشته از دهه توکک تا دهه دهن شال را به استفاده دادند. این راه که قبلا سنگفرش بود با سبب ناموافقی در فصل سرما روایی نقلیات را دشوار مینمود. اینک با اسفالت پوش گردیدن آن با مسافه 52 کیلومتر با سهم صاحبکاران وطنی مشکلی بیش از 300 خوجگی توکک و دهه دهن شال را آسان گردانید. این رو برای خلق دو دهه از جهت چی اجتماعی بگوی چی معنوی بگوی با ما خیلی مهم است که مردم استفاده میبرد. در فصلهای زمستان باشد در این راه بسیار حرکت نقلیات و پیاده‌گرد را مشکلی می آورد. مردم دو دهه چقدر خرسند شدند. با تاکید ساکنان محل در گذشته حتی در بعضی قطعه‌ها گزارش دو ماشین در یک وقت غیر امکان بود. از جمله در بعضی منطقه‌ها در اساس نشاندادی راه تا حدی ضروری پست و پهنایی‌اش وسیع کرده شدند که انجام این تدبیر به خطری حرکت واسطه‌های نقلیات را در تمام فصل سال تأمین می‌کند. ما ساکنان ناحیه خاولینگ افتخار از آن داریم که در دوران صاحب استقلالی کشور تحت رهبری اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان بهر باز هم آباد و زیبا گرداندن دیارمان سعی و تلاش نموده ایستاده‌ایم. همچنین در جماعت دهاتی به نام غفار میرزا روز تا روز کارهای آبادانی انجام یافته ایستاده است. خصوصا راه دهه توکک و دهن شال به مسافه 5200 متر منفرش گردیده. پل ماشینگذار این دهه که با شاهراه خاولینگ کلاب میپیوندد پورا تعمیر و از نوسازی کرده شد. بعد از اسفالت پوش گردیدن راه از حساب خدمت رسانی‌های با صفت و سری وقتی نقلیات نیک احوالی اهالی بهتر میگردد و اینچنین برای رشد سیاحی نیز امکانیت خوب فراهم آورده می شود. راهی اهمیت محلی داشته حدودی دره مختار که در مسافه 2.4 کیلومتر با سهم صاحبکاران محلی اسفالت پوش گردیده است. در بهتر گردیدن رفته‌های ساکنان دهه‌های دره مختار و باغچه مساعدت خواهد کرد. ضمن موارد بهره برداری قرار دادن آن ساکنان محلی ابراز نمودند که این اقدام راهسازان سطح و صفت زندگی مردم را به مراتب آسان نموده برای بهتر ساختن وضع اقتصادی آنها امکانیت فراهم می‌آورد. اهالی محلی نهایت از این تصمیم خوشحال بوده برای مهیاسازی شرایط مساعد منت دارند. در دایره سفری کاری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان به ناحیه خاولینگ ولایت ختلان رهبریت ولایت ناحیه و نمایندگان حکومت جمهوری تاجیکستان همزمان از خواجگی کشاورزی جمعیت دارای مسئولیت محدودی آبی خاولینگ دیدن نموده با وضع کارهای صحرایی شناس شدند. این زمین ها سالهای قبلی با سبب سنگلاخ بودنش کشت گذرانده نمی شدند. اکنون آن تازه آبیاری و سرغذا گردیده با استفاده از کوچت و تخمی های نوهای بلند حاصل کارتوشکا، جواری مکه، نخود، لوبیا، پولزی و سبزوات کشت کرده شده است. از مسافه 8 کیلومتر آبی خودجاری آورده شده. در این برابر کارهای برآوردن آب از چخوری 130 متر ادامه دارد. زمین‌های به کارخوابیده که در موضع توتک موجود در میدان 11 هکتار زمین‌های سنگلاخ بود که سال‌های زیاد هیچ که استفاده نمی‌برد همین زمین‌ها رو. این سال ما خوشبختانه همین زمین‌ها رو گرفته در حساب جمعیت دارای مسئولیت محدود آب خاولینگ در میدان 11 هکتار کشتی زراعت‌های کشاورزی گذرانده شد. از آن جمله کارتوشکا در میدان 4 هکتار، پیاز در میدان 1 هکتار، تربوز در میدان 1 هکتار، پمیدور در میدان 50 سوتیخ، بادرنگ در میدان 50 سوتیخ، موش در میدان 1 هکتار، نخود در میدان 1 هکتار کشت کرده شده است که نشأه‌نماش خوب میباشد. این زمین ها عموما زمین های سنگلاخ بود که عموما همیچ که کار نمیکرد. همین زمین ها را ما سنگش چینده و بغیر از این پارو کشیده هر جا آورده پارو آورده ریختیم که همین حاصل خیزیش زیاد شود. آینده در 1 هکتار گرمخانه معاصر به نقشه گرفته شده در گرد و اطراف درختان میوه دهنده شینانیده می شود.
حالا در 11 گکتار زمینی از خود گردیده 10 ساکن محلی با کار تامین شده است. ضمن شناسایی با رفت کارها در این خوجگی از کارگران استفاده پرثمر زمین‌های کشت، افزون کردن استحصال محصولات طلب کرده شد. ناحیه خوالینگ با طفیل استقلالیت دولتی و تشبس‌های سازنده پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امومالی رحمان به یک گوشه بیشتاسات تبدیل یافته است. کشاورزان ناحیه خوالینگ امسال دورنمای کشت زراعت کشاورزی را در همه بخش‌ها افزایش داده نقشه دارند که با گرفتن حاصل بیش در تامین امنیت آذوقه‌واری نقش مهم گذارند. حالا در ناحیه جمع‌آوری خوراک درشت برای چاروا ادامه داشته دیگر زراعت کشاورزی مرحله به مرحله جمع‌آوری می‌گردند. خوالینگ با امکانات وسیع طبیعی برای استحصال محصولات گوناگون کشاورزی شرایط فراخ دارد. استفاده پرثمر هر قطعه زمین و تجربه غنی افزایش نشان دهنده های استحصالی را در ناحیه بازگو می‌کند. سال 2025 در ناحیه خوالینگ 9347 تن غله‌دانگی، 5424 تن کارتوشکا، 6080 تن سبزیجات و 926 تن پالزی استحصال شده است. طبق ترکیب کشت زراعتی کشاورزی میدان که 6299 گکتار تشکیل داده، از آن طبق دورنما 605 گکتار میدان کشت کارتوشکا بوده، 219 گکتار سبزیجات و 3121 گکتار غله‌دانگی ها، 450 گکتار زراعت تکنیکی میباشد. بنابر سبب مساعد آمدن بود هوا کشاورزان ناحیه کشت کارتوشکا را ادامه داده استادند. استحصال برجات محصولات کشاورزی که در زمینه استفاده ثمرناک و عاقلانه زمین به وجود آمده است در بهداشت روزگار ساکنان تاثیر مثبت رسانیده است. امسال نیز دورنمای کشت زراعت کشاورزی در ناحیه خوالینگ نسبت به سالهای قبلی زیاد پیش بینی گردیده طبق معلومات فوری به حالت 17 ایون سال 2026 نشان دهنده های کشت در خوجگی های جمعوی و دهقانی با 5067 گکتار برابر گردیده است. طبق آمار رسمی سال 2025 تعداد خوجگی های دهقانی در ناحیه خوالینگ به 2277 عدد رسیده آنها در استحصال محصولات کشاورزی سهم و نقش مؤثر گذاشتند. کارتوشکا میکنیم، لوبی میکنیم، اینای دوناگی میکنیم، سبزی میکنیم. همیورا با برده با خدمات استفاده میبریم، زیادیش هم برده در بازار میفروشیم. همین زندگی پیش بردیم. استفاده از اصولهای معاصر کشت و پرورش زراعت، انتخاب تخمی‌های نوهای سرحاصل، مبارزه سریع بر ضد کسلی و ضرررسان‌ها، دادن غذا و اجرای دیگر عامل‌های ضروری نشان دهنده‌ها را افزون می‌سازد. سریع دسترسی پیدا کردن به آب پالزی باشد، ثمره مهنت را دوچند کرده است. در ناحیه 2232 گکتار زمین آبی موجود بود توسط 4 سربند آبگیری، 4 پایگاه آبکش و 29 عدد چوهای عمودی آبیاری کرده میشوند. در اساس دستور سفارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امومالی رحمان جهت عاقلانه و ثمرناک استفاده بردن هر یک وجب زمین آبی در اساس نقشه چهاربینی تیرمو زمستانه سالهای 2025-2026 جهت آمادگی گرفتن با موسم آبیاری سال 2026 از طرف اداره دولتی بهداشت زمین و آبیاری تعمیر پایگاه آبکش، چوهای عمودی و انشاءات‌های گیدر تکنیکی گذرانده شده. عین حال خوجگی‌ها با آب پالزی پر تامین می‌باشند. زمین‌های نزد حولگی، یاری رسانی شخصی، میدان‌های وسیع بین قطار باغ عموماً تمام امکانیت برای استحصال محصولات کشاورزی در ناحیه خوالینگ به طور ضروری براه مانده شده است. از طرف اداره کشاورزی و دیگر متخصصان ساحه کارهای فهماندهی درباره اگروتکنیک کشت زراعت ها کارهای فهماندهی گذرانده شده. امیدواریم که حاصل خوبی زراعت های کشاورزی را به دست میارند. گذراندن کارهای فهماندهی از جانب مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه خوالینگ، آموزش نازکی‌های کشت و پرورش زراعت به افزایش استحصال محصولات کشاورزی مساعدت کرده است. کشاورزان ناحیه خوالینگ دستور و راهنمایی‌های پیشوای معظم ملت محترم امومالی رحمان را در سمت استفاده ثمرناک زمین، افزایش استحصالات و کم کردن وابستگی عائله از بازار از موفقیت اصلی خود ارزیابی می‌کنند. سین 65 رفتم کار کردم، خدمت ایو شده وقت میگیرم. میام هر سر بگه او میبندم نگاه میکنم شوا میکنم میرم مهنت میکنم. وقتی میبینم همی خیلی فسانه خدم ثمره میبرم خرسان میشم ذوق میته. با سحر میخیزم با همین درون زمینه میام که من کو اگرود ما بینم.
گندم و جو، معصر و زغیر اساساً در شرایط زمین‌های للمی استحصال کرده می‌شود. امسال مهنتکشان خوجگی‌های جماعی و دهقانی ناحیه خوالینگ در میدان 3921 هکتار کشتی غله‌دانگی گذراندند که از این 3783 هکتارش گندم میباشد. با انتخاب گردیدن تخمی‌های نوهای سیرحاصل و رعایت سریوقتی اگرتکنیک پرورش، مهنتکشان ناحیه خوالینگ با گرفتن حاصل فراوان نائل می‌گردند. زمین ده مهنت میکنیم، با فروش هم نبراریم که در اویله و خمانه استفاده میبریم، نمیخریم. کارتوشکا میکنیم، پیوز میکنیم، شیر میکنیم، کدو میکنیم، همه چی زور هم میکنیم، خمانده استفاده میبریم. پیوز هم میگیریم و در جاش بودرینگ میکنیم، دبور میگیریم، کارتوشکا را بگیریم در جاش لوبیو میکنیم. در برابر دیگر زراعت کشاورزی، مساحت کشتی کارتوشکا هم وسیع کرده می شود. اقلیم مساعد، آبی فراوان و انتخاب تخمی‌های به همین منطقه مطابق همساله به استحصال کارتوشکا مساعدت می نماید. طبق معلومات فوری به حالت 17 ایونی سال 2026 نشان دهنده های کشتی کارتوشکا در خوجگی‌های جماعی و دهقانی ناحیه خوالینگ به 505 هکتار برابر گردیده است. حالا در کارتوشکازور کارهای صحرایی جریان دارد. در همین زمین مهنت کرده از حساب زمین میخوریم، با ذخیره میکنیم برای زمستون. مثلا اینا کارتوشکا، بلگری، پیوز، لوبیا، پامیدور، با بازار نیاز نداریم. یک حاصل کارتوشکا امروز چیندیسیم، با اینا را تازه کرده با حاصلگه با بادرنگ میشینیم. انگور داریم، سیب، نشپوتی، چهارمغز، با ذخیره میکنیم تا با ماهای می ایونه با ذخیره مثلا را استفاده میبریم. مهنت میکنیم، هم با کار میشه، هم خرسان میشه، حاصل میگیریم. سالهای آخر در اساس برنامه‌های دولتی رشد سوهای باغ و تاک‌پروری در ناحیه خوالینگ مساحت باغات زیاد گردیدند که امروز حاصل خوب داده ایستادند. فعلا مساحت باغات در ناحیه به 3291 هکتار رسیده است. در ناحیه خوالینگ با بنیاد باغ‌های اینتنسیوی و سوپر اینتنسیوی توجه زیاد روانه می‌گردد. باغ‌پروران با تکیه به توسعه علمان اساسناک پرورش، نوهای سیرحاصل و با شرایط محل مطابق و آینده‌دار درختان را پرورش کرده، همساله حاصل دلخواه به دست می‌آورند. میدان‌های باغ 3291 هکتار تشکیل می‌دهد که این زمان باشد نشنمای حاصل میوه‌جات نقض میباشد. در ناحیه نه کم از 8 هکتار زمین‌های باغ‌های اینتنسیوی میباشد که بنا به سبب نقض گذراندن کارهای اگرتکنیکی حاصل نقض میباشد. سال قبلی در باغات ناحیه خوالینگ حاصل فراوان و از این حساب درآمدناکی بیشتر گردید. سال 2025 در همه شکل‌های خوجگیداری ناحیه خوالینگ 14522 تن میوه‌جات و 959 تن انگور استحصال شده است. باغداران امسال نیز به حاصل بیشتر از سال قبلی خوشبینند. با زیادشوی میدان باغ‌ها در ناحیه خوالینگ در برابر افزودن حجم استحصال میوه، شماره جایهای کاری نیز زیاد گردید که اهالی با شغل موسمی و دائمی فرا گرفته شدند. مؤسسه دولتی خوجگی جنگل به نام سید احمد کریمی ناحیه خوالینگ در مساحت 103,000 هکتار زمین جایگیر میباشد. طبق دستور سپارش حکومت جمهوری این چنین نقشه چرابین اگنتی خوجگی جنگل نزد حکومت جمهوری تاجیکستان مؤسسه دولتی خوجگی جنگل ناحیه خوالینگ در میدان 3 هکتار بنیاد نهالخانه نو براه مانده. در این زیاده از 30 نمود درختان آرایشی همیشه سبز و سویافکن پرورش کرده ایستادند. درختان میوه دهنده سیب، زردآلو، بادام، شفتالو، گیلاس، آلوچه، همه نمود درختان میوه دهنده را عین زمان پرورش کرده ایستادند. خوالینگ یکی از منطقه‌های به شمار می‌رود که دارای اقلیم موافق و ذخیره‌های طبیعی برای رشد ساحه کشاورزی از جمله چاره‌داری میباشد. سال 2025 سرشمار چاره‌های کلان به 32257 سر، مول میده به 52322 سر، اسب به 2518 سر و پرنده به 34940 رسیده، زنبور اصل به 4942 عائله برابر گردیده است. جهت به مشکلی پس سرنمای
намудани давраи тирамоҳу зимистони дар пеш истода, чорвадорони ноҳияи Ховалинг бо истифода аз фаровонии алафҳои табиӣ хӯроки дурушт захира намуда истоданд. риояи талаботи муқаррар гардида дар вақти ҷамъоварӣ ва захираи зарурии хӯроки чорвову таъмини серғизоии он замина дар зиёд гардидани саршумор ва бо ин васила афзун гардидани маҳсулоти гӯштиву шири хушсифат мегардад. нашунамои алафҳои табиӣ дар муқоиса ба солҳои қаблӣ хуб ва серғизо арзёбӣ мегардад. дар мавзеъҳои алафдарави ноҳияи Ховалинг қариб ҳама намуди алафҳои табиӣ мерӯянд ва ҷиҳати таъмини ғизонокӣ ва нашунамои хуби хӯроки чорво аз тарафи чорводорон чораҳои зарурӣ андешида мешавад. طبق دورنامه پیشنهاد گردیده 27100 تن نقشه جانوری خشک دروش می باشد که عین زمان باشد 11000 تن خشک دروش جانوری گردیده است. بنابر سبب نقض آمده بود هوا علفهای طبیعی نقض نشنامه یافتند. چروداران کم از 2 ساله خوراک چروی خود را ذخیره نموده استادند. соли 2026 кишоварзони ин ноҳияи аграрии вилояти Хатлон майдони кишти зироати кишоварзиро нисбат ба солҳои қаблӣ васеъ кардаанд. меҳнаткашони ноҳияи Ховалинг дастуру супоришҳои роҳбари давлатро сармашқи фаъолият қарор дода, дар таъмини истифодаи самараноки замин, рушди соҳаи чорводорӣ ва расидан ба амнияти ғизоӣ саҳми муносиб мегузоранд. 20 июн дар идомаи сафари расмӣ сарвазири Гурҷистон Иракли Кобахидзе ба ҷумҳурии Тоҷикистон бо раиси Маҷлиси Миллии Маҷлиси Олии ҷумҳурии Тоҷикистон раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ дар яке аз мавзеъҳои хушбоду ҳавои диёр суҳбати гарму самимӣ ва дӯстона баргузор намуданд. ҷонибҳо атрофи вазъи кунунӣ ва дурнамои муносибатҳои Тоҷикистону Гурҷистон мубодилаи афкор намуда, масъалаҳои таҳкими минбаъдаи робитаҳои дӯстӣ, ҳусни ҳамгироӣ ва густариши ҳамкориҳои гуногунҷанбаи ду кишварро мавриди баррасӣ қарор доданд. меҳмони олиқадр аз табиати бииштосо, манзараҳои зебо ва иқлими фораму гуворои Тоҷикистон баҳравар гардида, ҳамчунин аз имкониятҳои фаровони кишоварзии Тоҷикистон ва намунаҳои беҳтарини маҳсулоти кишоварзӣ аз ҷиҳати экологӣ тоза ошноӣ пайдо намуд. зимни шиносоии сарвазири Гурҷистон Иракли Кобахидзе аз сифати баланд, гуногунрангӣ ва таъми хуши меваю сабзавоти Тоҷикистон изҳори қаноатмандӣ намуда, ба иқтидори бузурги ҷумҳурии Тоҷикистон дар ин самт баҳои баланд дод. вохӯрӣ дар фазои гарму самимӣ, дӯстӣ ва ҳусни тафоҳум сурат гирифта, бозгӯи сатҳи баланди муносибатҳои неки ду кишвар ва иродаи қавии ҷонибҳо барои таҳкими бештари ҳамкориҳои мутақобилан судманд арзёбӣ гардид. имрӯз сарвазири Гурҷистон Иракли Кобахидзе ва ҳайате ки ҳамроҳонаш дар доираи сафари расмии худ ба ҷумҳурии Тоҷикистон бо раиси Маҷлиси намояндагони Маҷлиси Олии ҷумҳурии Тоҷикистон Файзалӣ Идизода мулоқот намуда, бо шароити бинои парлумон аз наздик шинос шуданд. иброз гардид ки робитаҳои дипломатии Тоҷикистон ва Гурҷистон 4 августи соли 1994 бо имзои протокол дар бораи барқарор намудани муносибатҳои дипломатӣ ва табодули намояндагиҳои дипломатӣ дар сатҳи сафоратхонаҳо барқарор шуда, пайваста рушд меёбанд. маҷлиси намояндагон ҷиҳати густариши ҳамкориҳо бо парламентҳои хориҷии 69 кишвари ҷаҳон робитаҳои дӯстона таъсис додааст. бо мақсади таҳкими дипломатияи парламентӣ дар сатҳи баланд нигоҳ доштани муносибатҳо, ташаккули устувори муносибатҳои байнипарламентӣ 25 апрели соли 2025 гурӯҳи дӯстӣ ва ҳамкориҳои байнипарламентӣ бо парламенти Гурҷистон таъсис дода шудааст. бо итминон таъкид карда шуд ки фаъолияти гурӯҳҳои дӯстӣ ва ҳамкорӣ минбаъд тақвият ёфта, мубодилаи доимии таҷрибаи қонунгузорӣ бо сохторҳои дахлдори парламенти Гурҷистон вусъат меёбад. табодули таҷрибаи вакилони ҳарду кишвар ба нафъи пешрафти робитаҳои тарафҳо буда, барои расидан ба ҳадафҳои рушд ва коркарди самтҳои наву ояндадори ҳамкориҳои мо мусоидат менамояд. изҳори боварӣ карда шуд ки мулоқоти имрӯза низ ба рушди робитаҳои байнипарламентии Тоҷикистон ва Гурҷистон дар сатҳи нав мусоидат хоҳад кард. имрӯз дар шаҳри Душанбе дар доираи сафари расмии сарвазири Гурҷистон Иракли Кобахидзе ба ҷумҳурии Тоҷикистон маросими ифтитоҳи нимпайкараи Шота Руставели баргузор шуд. ин рӯйдоди муҳими фарҳангӣ рамзи арҷгузорӣ ба мероси муштараки маънавӣ, эҳтиром ба арзишҳои умумии инсонӣ ва нишонаи равшани таҳкими робитаҳои дӯстона миёни халқҳо ва кишварҳо мебошад. дар идомаи сафари расмӣ ба Тоҷикистон сарвазири Гурҷистон Иракли Кобахидзе дар шаҳри Душанбе аз рӯи нимпайкараи шоир ва мутафаккири бузурги гурҷӣ Шота Руставели парда бардоштанд.
شوتا روساویلی در ادبیات کلاسیکی گرجی از جمله شخصیت‌های بزرگ بوده. آثار او در گنجینه فرهنگ جهانی مقام شایسته دارد. اثر مشهور او حماسه جاویدانه پلنگی پوش نه تنها میراث گرانبهای ادبیات گرجی بلکه قسم جدا نشونده فرهنگ جهانی محسوب یافته برای میلیون‌ها خواننده در سراسر جهان منبع الهام و معرفت میباشد. گذاشتن نیم پیکر این شخصیت علم و ادب در دوشنبه رمز ارجگذاری به میراث مشترک معنوی، احترام به ارزش‌های عمومی انسانی و نشانه تحکیم من بعده رابطه‌های دوستانه میان تاجیکستان و گرجستان میباشد. اطمینان شد که من بعد این مکان و مرکز ارجگذاری به ارزش‌های فرهنگی، تحکیم دوستی مردمان دو کشور و الهام بخش نسل‌های جوان برای آموزش میراث غنی معنوی خلق‌های جهان تبدیل می‌یابد. در انجام مراسم از اندیشه‌های پرحکمت شوتا روساویلی یادآوری شده تاکید گردید که دوستی حقیقی و دو جانبه شکست ناپذیر است. تاجیکستان و گرجستان نیز بر پایه همین ارزش‌ها استوار و پایدار باقی خواهند ماند. امروز سروزیر گرجستان ایرکلی کوپاخیتسه و هیئت همراهان او در دایره سفری رسمی به جمهوری تاجیکستان به آثارخانه ملی تاجیکستان تشریف آورده با تاریخ، فرهنگ، تمدن و میراث غنی خلق تاجیک از نزدیک شناس شدند. ضمن بازدید هیئت مهمانان را معاون سروزیر کشور دلربا منصوری همراهی نمود. لاله بحرالدین گزارش می‌دهد. سروزیر گرجستان ایرکلی کوباخیتزه در دایره سفری رسمی به تاجیکستان از آثارخانه ملی تاجیکستان بازدید نمود. ضمن بازدید از آثارخانه ملی، سروزیر گرجستان ایرکلی کوباخیتزه را معاون سروزیر تاجیکستان دلربا منصوری همراهی نمود. به هیئت مهمانان توسط سیر آثارخانوی طبیعت بهشت آسا، تاریخ و فرهنگ پرغناوت، رسم و آیین و هنرهای ملی خلق تاجیک معرفی کرده شد. سروزیر گرجستان ایرکلی کوباخیتزه پس از بازدید و شناسایی از میراث و یادگاری‌های تاریخی خلق تاجیک در کتاب قید تأثیراتی مهمانان فخری آثارخانه ملی اندیشه‌هایشان را درج نمودند. در شهر دوشنبه زیاده از 100 شرکت مال و محصولات صنعتی و خواجگی‌های نمونه محصولات استحصال نموده کشاورزی را معرفی کردند. هیئت گرجستان در مرکز اکسپوی شهر دوشنبه با مال و محصولات صنعتی و کشاورزی و امکانات‌های سرمایه‌گذاری تاجیکستان شناس شدند. نوروزشاه عزیزالله گزارش می‌دهد. معرفی مال و محصولات صنعتی و کشاورزی و امکانات‌های سرمایه‌گذاری به هیئت گرجستان در اکسپوی دوشنبه. سروزیر گرجستان ایرکلی کوباخیتزه همراه سروزیر جمهوری تاجیکستان قاهی رسولزاده در مرکز اکسپوی شهر دوشنبه با مال و محصولات ساحه‌های صنعت و کشاورزی تاجیکستان شناس شدند. تطبیق دو هدف استراتژی حکومت کشور، افزایش استحصال محصولات وارداتی و کننده به صادرات نگرانیده شده توجه مهمانان را جلب نمود. ایرکلی کوباخیتزه ضمن صحبت از مهمان نوازی سطح بلند به جانب تاجیکستان اظهار سپاس نموده هوسمندی گرجستان را جهت تحکیم همکاری‌ها در ساحه‌های گوناگون تاکید نمود. این تشریف اولین هیئت نمایندگی سطحی بلند گرجستان به تاجیکستان است که بازگوی موجود بودن روابط قوی میان خلق‌ها و کشورهای ما میباشد. این پیوندهای تاریخی ما را مسئول میگرداند که دوستی و همکاری‌ها را میان کشورها و خلق‌هایمان قوی‌تر و وسیع‌تر کنیم و ما همه سعی و تلاشمان را در این جاده روانه می‌سازیم. با محترم پرزیدنت برای دستگیری‌هایشان جهت رشد همکاری‌ها صمیمانه ابراز تشکر و منتداری می‌نماییم. اینچنین ما شاهد یک پذیرایی و مهمان نوازی خیلی عالی گشتیم که منتداری خویش را به این خاطر نیز بیان می‌کنیم. باور دارم که دوستی و همکاری‌ها میان خلق‌ها و کشورهایمان در ساحه‌های مختلف گسترش خواهند یافت، چه از لحاظ سیاسی، چه اقتصادی و فرهنگ و ورزش و غیره. زیرا اقتدارها خیلی زیادند. ما همه کوششمان را در این سمت به خرج خواهیم داد. با مهمانان معلومات داده شد که در این نمایشگاه زیاده از 100 شرکت نامگوی زیادی مال و محصولات صنعتی را معرفی کردند. تأسیس 400 کارخانه نوی صنعتی در سال 2025 و تامین رشد ساحه امکانات‌های صادراتی را وسیع نموده است.
ҳайати гурҷистон ба рушди саноати тоҷикистон мароғ зоҳир намуда дар самтҳои афзалиятнок ташаккули муносибатҳоро барои ҳарду ҷониб муҳим арзёбӣ карданд. он самтҳои асосие ки мо метавонем бо онҳо ҳамкорӣ намоем, саноати кӯҳӣ мебошад ки мо метавонем тамоми маҳсулоти худамонро, маҳсулоти коркардашударо ба тавассути ин кишвар ба бозорҳои ҷаҳонӣ барорем. яке аз самтҳое ки беҳад ба ҷониби гурҷистон хуш омад, ин соҳаи зеҳни сунъӣ мебошад ки мо дида истодаем ки дар тоҷикистон зеҳни сунъӣ чӣ хел рушди ёфтагӣ ҳаст. дар соли 2025 ҳаҷми умумии истеҳсоли маҳсулоти кишоварзӣ ба 84,6 миллиард сомонӣ расидааст ки нисбат ба соли 2024 9,5% зиёд мебошад. табиати нотакрор, иқлими мувофиқ ва меҳнати пайвастаи кишоварзони тоҷик барои истеҳсоли меваҳои дорои сифати баланду таъми лазиз ва васеъшавии имкониятҳои содиротӣ мусоидат намудааст ки ин таваҷҷуҳи меҳмононро ҷалб намуд. барои таҳкими ҳамкориҳо, саҳмгузорӣ дар ғанигардонии бозорҳои якдигар ва табодули таҷриба байни Тоҷикистону Гурҷистон имкониятҳои васеъ мавҷуд аст. ташкил намудани чунин намоишҳо имкон медиҳад ки яъне маҳсулотҳои кишоварзӣ муаррифӣ карда шавад ва ин ба рушди содироти кишвар мусоидат мекунад. инчунин дар ҳамин рӯз ба ҳайати меҳмонон маҳсулоти саноати мошинсозии Тоҷикистон пешниҳод гардид. ҳадаф аз муаррифии иқтидори саноатии Тоҷикистон ба ҳайати соҳибкорону сармоягузорони Гурҷистон таҳкими робитаҳои тиҷоратӣ, табодули таҷриба ва густариши ҳамкориҳои намояндагони бахши хусусии Тоҷикистону Гурҷистон арзёбӣ мешавад. ин бори нахуст аст ки ҳайати сатҳи баланди Гурҷистон ба ҷумҳурии Тоҷикистон ташриф оварданд. барои мо албатта рушди ҳамкориҳо миёни кишварҳоямон хеле муҳим аст. иқтидор барои рушди ҳамкориҳоямон хеле бузург аст, аз он ҷумла дар соҳаҳои иқтисод, савдо, ҳамчунин дигар самтҳои вобаста ба нақлиёт. Гурҷистон кишвари муҳими транзитӣ аст. мо бо ҳавасмандии зиёд ҷонибдори онем ки робитаҳоро бо ҷумҳурии Тоҷикистон густариш диҳем барои манфиатҳои ҳарду миллат, халқҳои Тоҷикистону Гурҷистон. ва ин ташрифи сарвазири Гурҷистон ба Тоҷикистон бешубҳа ба густариши ҳамкориҳо миёни кишварҳоямон саҳми назараси худро мегузорад ки дар оянда мо самараҳои ҳамкориҳоямонро дар соҳаҳои гуногун хоҳем дид. дар ин намоишгоҳ асосан намунаи молу маҳсулоти соҳаҳои саноату кишоварзӣ муаррифӣ шуд. зимни боздид аз маркази экспои шаҳри Душанбе ба таҳкими ҳамкории иқтисодию тиҷоратӣ, густариши робитаҳо дар соҳаҳои гуногуни иқтисодӣ байни Тоҷикистону Гурҷистон таваҷҷуҳ зоҳир гардид. Наврусоҳи Азизулло, Камоли Маҳмадёр, мақсади мақсад, ахбор. сафари расмии сарвазири Гурҷистон Иракли Копахидзе дар ҷумҳурии Тоҷикистон ба анҷом расид. дар фурудгоҳи байналмилалии Душанбе меҳмони олиқадрро сарвазири ҷумҳурии Тоҷикистон Қоҳир Расулзода ва дигар шахсони расмӣ гусел намуданд. ёдовар мешавем ки 19-20 июни соли 2026 сафари расмии сарвазири Гурҷистон Иракли Копахидзе ба ҷумҳурии Тоҷикистон доир гардид. мавзӯи дигар: ваҳдати миллӣ ҳамчун рукни асосии сулҳу субот ва пешрафти Тоҷикистон дар тӯли 29 сол барои рушди устувори кишвар заминаи мусоид фароҳам овардааст. ба муносибати ин санаи муҳими таърихӣ дар маҷмаи давлатии Кохи ваҳдат ҳамоиши илмӣ амалӣ ва ҷанбасти озмуни ҷумҳуриявӣ таҳти унвони Эмомалӣ Раҳмон бунёдгузори ваҳдати миллӣ баргузор гардид. шарҳи мавзӯъ дар таҳияи Дилҷаҳонӣ мирасад. дар муассисаи давлатии маҷмӯаи Кохи ваҳдат ба муносибати 29-мин солгарди рӯзи ваҳдати миллӣ ҳамоиши илмӣ амалӣ ва ҷанбасти озмуни Эмомалӣ Раҳмон бунёдгузори ваҳдати миллӣ баргузор гардид. дар ҳамоиш муовини сарвазири кишвар Дилрабо Мансурӣ, намояндагони кумитаи иҷроияи ҳаракати ҷамъиятии ваҳдати миллӣ ва эҳёи Тоҷикистон, олимону муҳаққиқон, инчунин намояндагони вазорату идораҳо иштирок намуданд. иброз гардид ки ваҳдати миллӣ бузургтарин дастоварди халқи тоҷик дар даврони соҳибистиқлолӣ буда, маҳз бо талошҳои пайгиронаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон сулҳу субот дар кишвар барқарор гардид. мо бояд ҳамеша сарҷам, муттаҳид, зирак, ҳушёр бошем. барои ҳифзи манфиатҳои милливу давлатии худ омода бошем ва истиқлолу озодиро ҳамчун неъмати муқаддас донем ва ваҳдати миллиро ҳамчун дастоварди бузурги халқамон эҳтиёт ва ҳифз кунем.
дар идома иштирокчиён бо маърузаҳо доир ба нақши таърихии пешвои миллат дар барқарорсозии сулҳу ваҳдати миллӣ, таҳкими пояҳои давлатдорӣ ва рушди минбаъдаи кишвар, аҳамияти нигоҳдорӣ ва таҳкими ин неъмати бузургро баромад намуданд. зикр гардид ки таҳкими ваҳдату ҳамдигарфаҳмӣ, ҳифзи арзишҳои миллӣ ва тарбияи насли ҷавон дар рӯҳияи ватандӯстиву худшиносӣ аз вазифаҳои муҳими ҷомеаи имрӯз ба шумор меравад. таҷрибаи сулҳофарии Тоҷикистон имрӯз дар арсаи байналмилалӣ ҳамчун намунаи муваффақ эътироф гардидааст. дар идомаи ҳамоиш натиҷаҳои озмуни ҷумҳуриявии Эмомалӣ Раҳмон, бунёдгузори ваҳдати миллӣ, ҷамъбаст гардид. озмун аз рӯи 3 номинатсия: беҳтарин мақолаи илмӣ, таҳқиқотӣ, очеркҳои таърихӣ, беҳтарин эҷоди назму наср, беҳтарин суруд иборат буд. дар озмун 161 довталаб иштирок намуданд. беҳтаринҳо бо диплому сипоснома ва тӯҳфаҳои хотиравӣ қадрдонӣ гардиданд. ҳадаф аз баргузории озмун таҳкими худшиносии миллӣ, тарбияи насли наврас дар заминаи корнамоиҳо ва ҳидоятҳои ватандӯстонаю бунёдкоронаи президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон мебошад. имрӯз дар боғҳои шаҳри душанбе рӯзҳои фарҳанги шаҳрҳои панҷакент ва исфара доир шуд. баргузории рӯзҳои фарҳанги шаҳру ноҳияҳои ҷумҳурӣ барои ҳифз ва тарғиби арзишҳои миллӣ, эҳёи анъанаҳои мардумӣ ва муаррифии имкониятҳои фарҳангиву иқтисодии минтақаҳои кишвар заминаи мусоид фароҳам меорад. ҳамкорони мо гузориш медиҳанд. дар доираи тадбирҳои фарҳангӣ ба ифтихори ҷашни 35-солагии истиқлоли давлатӣ шаҳри Исфара рӯзҳои фарҳангии худро дар боғи фарҳангӣ фароғатии ирами шаҳри Душанбе баргузор намуд. ин чорабинии фарҳангӣ бо иштироки намояндагони ҳукумати ҷумҳурии Тоҷикистон, мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе ва Исфара, аҳли фарҳангу ҳунар ва сокинону меҳмонони пойтахт баргузор гардида, бозгӯи дастовардҳои назарраси шаҳри Исфара дар даврони соҳибистиқлолӣ арзёбӣ гардид. дар даромадгоҳи боғ намоиши васеъи маҳсулоти кишоварзӣ, ҳунарҳои мардумӣ, дастовардҳои соҳаҳои саноат, маориф, тандурустӣ ва сайёҳии шаҳри Исфара ташкил карда шуд. меҳмонон аз намунаҳои беҳтарини маҳсулоти кишоварзии шаҳри Исфара боздид намуданд. ҳамзамон гӯшаҳои махсуси ҳунарҳои мардумӣ таваҷҷӯҳи иштирокдоронро бештар ба худ ҷалб намуд. маҳсули дасти ҳунармандони чирадаст, аз ҷумла сӯзани дӯзӣ, кандакорӣ, кулолгарӣ, атласу адрасбофӣ ва дигар анъанаҳои миллӣ бозгӯи фарҳанги ғанӣ ва мероси арзишманди мардуми тоҷик буданд. зиёда аз 30 нафар ҳунармандони касбӣ имрӯз маҳсулотҳои ҳунарҳои мардумии худро намоиш гузошта истоданд ва боиси ифтихорӣ аст ки имрӯз таваҷҷӯҳ махсусан ба рушди ҳунарҳои мардумӣ аз тарафи ҳукумати ҷумҳурии Тоҷикистон хеле бузург ва назаррас аст ва мо умедвори он ҳастем ки бо ин дастгириҳои бепоён мо бо маҳсулотҳои ҳунарҳои мардумии худ ба бозорҳои бузурги ҷаҳонӣ фарҳангу маданияти миллии бузургвори миллати тамаддунсози тоҷикро муаррифӣ хоҳем намуд. маҳз бо шарофати сиёсати созанда ва фарҳангпарваронаи пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар тамоми гӯшаву канори кишвар барои рушди фарҳанг, эҳёи арзишҳои миллӣ ва муаррифии имкониятҳои шаҳру ноҳияҳо шароити мусоид фароҳам оварда шудааст. шаҳри Исфара имрӯз ҳамчун яке аз минтақаҳои пешрафтаи ҷумҳурӣ дар самтҳои саноат, кишоварзӣ, инфрасохтор ва фарҳанг мавқеи хос дошта, сокинони он бо меҳнати содиқона дар татбиқи ҳадафҳои стратегии кишвар саҳми арзанда мегузоранд. бояд гуфт ки баргузории рӯзҳои фарҳангии шаҳру ноҳияҳои кишвар дар пойтахт ба як анъанаи нек табдил ёфта, барои муаррифии имкониятҳои минтақаҳо, таҳкими робитаҳои фарҳангӣ ва боло бурдани ҳисси ифтихори миллӣ мусоидат менамояд. рӯзҳои фарҳангии шаҳри Исфара дар боғи Ирам боиси таваҷҷӯҳи зиёди сокинону меҳмонони пойтахт гардида, ҳамчун ҷузъи муҳими чорабиниҳои ҷумҳуриявӣ ба истиқболи ҷашни 35-солагии истиқлоли давлатӣ бо рӯҳияи баланди ватандорӣ ва арзгузорӣ ба арзишҳои миллӣ роҳандозӣ гардид. дар боғи фарҳангӣ ва фароғатӣ ба номи Садриддин Айнии шаҳри Душанбе бахшида ба омодагиҳо барои таҷлили 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон барномаи фарҳангӣ ва намоиши васеъи дастовардҳои шаҳри Панҷакент баргузор гардид. дар чорабинӣ намояндагони мақомоти давлатӣ, фаъолон, ҳунармандон, кишоварзон ва сокинони пойтахт иштирок намуданд. дар намоишгоҳ дастовардҳои шаҳри Панҷакент дар самтҳои иқтисод, иҷтимоиёт, фарҳанг, маориф ва кишоварзӣ ба таври густурда муаррифӣ гардиданд.
меҳмонон аз наздик ба натиҷаҳои фаъолияти сокинони шаҳр ва пешрафтҳои назарраси солҳои охир шинос шуданд. гӯшаи ҳунарҳои мардумӣ яке аз бахшҳои ҷолиби чорабинӣ ба ҳисоб рафта, таъриху фарҳанги ғании халқи тоҷикро таҷассум менамуданд. дар қисми дигари намоишгоҳ фаъолияти ҷавонони шаҳр дар самтҳои илму маориф, фарҳанг ва корҳои ҷамъиятӣ муаррифӣ гардид. иштирокчиён аз ташаббусҳои созандаи ҷавонон, саҳми онҳо дар ободонии маҳал ва иштироки фаъолонашон дар чорабиниҳои фарҳангиву маърифатӣ маълумоти муфассал гирифтанд. чашмаҳоят чашмаи шеъру суруд, қувваҳоят садри пайғому дуруд, хоки покат соати буду набуд, тоҷикистон кишвари ман, модари ман, модари ҷонпарвари ман. маҳсулоти кишоварзии шаҳри панҷакен низ ҷойгоҳи махсусро ишғол мекард. навъҳои гуногуни мевасабзавот, полезӣ, ангур ва дигар маҳсулоти сесоли деҳқонони шаҳр ба намоиш гузошта шуда, имкониятҳои васеъи бахши аграрии минтақа муаррифӣ гардиданд. ҳамзамон дастовардҳои соҳаи боғдорӣ, токпарварӣ ва зироаткорӣ низ пешкаши меҳмонон шуданд. ба муносибати 35-солагии ҷашни бузурги истиқлоли ҷумҳурии Тоҷикистон ҳамаи ҳунарҳои мардумӣ ва дастовардҳои муассисаҳои таълимии шаҳри Панҷакенро пешкаши сокинони пойтахти азизамон шаҳри Душанбе карда истодем. ба меҳмонон инчунин беҳтарин таомҳои миллӣ ва маҳсулоти анъанавии тоҷикӣ пешниҳод гардиданд. маҳорати кадбонуҳои шаҳр дар омода намудани хӯрокҳои миллӣ ва шириниҳои гуногун таваҷҷӯҳи иштирокчиёнро ба худ ҷалб намуд. чорабинии мазкур дар фазои дона ва рӯҳияи баланди ватандӯстӣ баргузор гардида, саҳми сокинони шаҳри Панҷакенро дар пешрафти мамлакат ва ободонии ватан бозгӯ намуд. намоиши дастовардҳо бори дигар собит сохт, ки мардуми шаҳр бо меҳнати созанда ва иқдоми бунёдкорона истиқболи ҷашни 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистонро бо дастовардҳои арзанда пешвоз мегиранд. бинандагони гиромӣ, ин буд барномаи иттилоотии ахбор. барномаҳои дигари телевизиони Тоҷикистон идома доранд. хайр, саломат бошед. оё дард ба наздикони шумо нороҳатӣ эҷод мекунад? фавран ғамхори хеш малҳами пардифен активро истифода баред. формулаи малҳами пуртаъсир зуд ба бофтаҳо ворид шуда дардро сабук месозад. азизони шумо бо ин малҳам дубора аз зиндагӣ лаззат мебаранд. ғамхори шумо ин малҳами пардифен актив. маркази тиббии шифо саломатӣ дар дастони боэътимод. мо 23 сол боз фаъолият намуда беҳтарин мутахассисони соҳаи тандурустиро барои хизматрасонӣ ба шумо дар муассисаи худ ҷамъ овардем. мо хизматрасониҳои пурраи тиббиро чун терапия, педиатрия, гинекология, урология, ҷарроҳӣ, ортопедия, офталмология ва ғайраро пешниҳод менамоем. озмоишгоҳи муосири клиникӣ, узи, экг, ээг, рентгени рақамӣ, ҳамаи ин воситаҳо барои ташхиси дақиқ омода мебошад. ҷарроҳони мо бо истифода аз технологияҳои инноватсионӣ, анестезиология ва реаниматсия тамоми амалиётҳои мураккабро иҷро мекунанд. душанбе, кӯчаи дӯстии халқҳо 106, телефон 227 18 14. шифо, шарики боэътимоди шумо барои саломатӣ ва дарозумрӣ. кӯдак таб дорад ё дандон мебарорад? пардифен беби ба шумо кӯмак мерасонад. ба кӯдакони аз синни 2 сола бошад пардифен кидс. пардифен аз ширкати вега фарм. дар печу тоби ҳаррӯза ҳама чиз якранг менамояд. то замоне ки сиёма махитои қулфинайро мекушоӣ, эҳсосот равшан мешаванд. кола блек, навои шабонаи шаҳр, як қатра ва ту дар мавҷи худ. нок, таъми лазизе ки илҳоми тоза медиҳад. махито лайм, рақси тоза. як нафас ва ҳаракат бо шеваи нав оғоз мешавад. агар ҳама чиз боздошта шуда бошад, сиёма энергетик туро бедор мекунад. сиёма, лаззати табиатро эҳсос намо.